In Frankreich. So, und zieht jetzt in Richtung Westalpen. Machen wir doch mit den Karten weiter, sonst wird بسبب الفساد وبسبب توزيع المغانم. لا حد يقول لا، كلها تريد مغانم، لا حد يقول لا، كل الوزراء يردون مغانم، المن لأحزابهم. في وزارات الحكومة والهيئات المستقلة على الأحزاب، وكل هذا يحدث عن طريق مجلس النواب، كوننا المصوتون على هذه المغانم. إذا نحن مشاركون، نحن مشاركون. واستبشر الشعب العراقي، نعم احنا وياهم، نعم نعم. احد ولا تاخذني في الله لومة لائم. واستبشر الشعب العراقي خيرا بعد الاعتصامات والمظاهرات المليونية. لم يردنا الشك برئيسنا رئيس البرلمان ممثل الشعب العراقي انه سوف يحاسب ويعاقب من لا يلتزم بقرارات مجلس النواب. أكمل. حقوق الشعب العراقي، ولكن تفاجأنا برئيسنا وممثل الشعب العراقي ماذا يفعل؟ يوقع على المحاصصة، يخالف قرارات مجلس النواب، ولا يوقع بأنه حزب الإسلامي، ولكن يوقع رئيس البرلمان، ونحن لم نفوضك بأن توافق على المحاصصة، فأنت يا سيد الرئيس خالفت النظام الداخلي، خالفت النظام الداخلي بالمادة 4 اقراها، وخالفت النظام الداخلي بالمادة 6 اقراها، وخالفت النظام الداخلي بالمادة 11 اقراها، وخالفت النظام الداخلي بالمادة 34، وخالفت الدستور بالمادة 5، وخالفت الدستور بالمادة 50. لذلك وحسب النظام الداخلي سيادة الرئيس In Frankreich. So, und zieht jetzt in Richtung Westalpen. Machen wir doch mit den Karten weiter, sonst wird's zu spät. جواهر فاضل مليونية تنتظر في باب الخضراء وعلى وشك أن تدخل. أقول لك يا بصراحة احنا اذا نظل نسوف بهذه الطريقة تقول؟ اريد اقول ان سماحة السيد مقتدى الصدر هو اللي يثبت الان البرلمان، واقولها بصراحة يجب ان تحترم ويجب ان تحترم اراده الشعب. ما هي الآلية؟ الآلية ان هسه تصوتون على الكابينة.